مان هتي انهي ڳوٺ ۾ اڄ پهريون دفعو آيو آهيان. الحمدالله انهي ڳوٺ ۾ ماشاءالله جيڪو مان ٻڌو آ پروفيسر به آهن اتان جا جج به آهن الحمدالله ۽ تمام هڪڙو پڙهيل لکيل ڳوٺ آهي ۽ انهي سان گڏو گڏ صاف سٿرو شوق اسان جي تترن جو به ڪرن ٿا پيا. مان اتي به خوش ٿيو آهيان ۽ انهن سڀني پڙهيل لکيل هتي اچي ڪري اسان جي شوق ۾ ويٺا آهن ته اڃا اسان جي شوق ۾ ائين سمجهو ته اضافو به ٿيو آهي ان کي چار چنڊ به لڳي ويا هوندا. مان سڀني دوستن کي اهو عرض ڪندس جيڪا هي شوقين ڀائر آهن. شوق صاف سٿرو هجڻ گهرجي، شرط شوق به نه هجڻ گهرجي. بار بار مان دوستن کي چوندو آهيان. ۽ شوق هميشه ٻه ڀائر پاڻ ۾ ڪندا آهن، ڪوئي مخالف نه ڪندا آهن. ڪنهن سان به شوق ڪرو، محبت وارو شوق ڪرو، پيار وارو شوق ڪرو، جنهن ۾ شوق وڌي به سهي، ڀائيچارو به وڌي. اصل آهي پاڻ ۾ ميل جو مطلب اهو آهي ته پاڻ ۾ ملاپ، جيڪو خدا کي به پسند آهي. جيئن عيدن تي ملاپ آ يا ميلن جو ملاپ آ، انهي ۾ ئي محبت آ، انهي ۾ ئي پيار آ. جيڪڏهن انسان بغير ڪنهن مطلب جي، بغير ڪنهن لالچ جي، ٻه ڀائر مسلمان هجي، ڪير به هجي، جيڪڏهن انسان، انسانيت جنهن کي دل ۾ آهي ته ٻه ڀائر پاڻ ۾ ملن ٿا پيا ته مٿي الله جي ذات خوش ٿئي ٿي پئي، الله جي ذات انهي ۾ ئي راضي آ ته ٻه ڀائر پاڻ ۾ خوش رهن. اصل حقيقت اها آهي. اڄڪلهه جي انهي نفسا نفسي دور ۾، مهنگائي جي دور ۾ جيڪڏهن دوستن ايترو ٽائيم ڪڍيو آ شوق جي حساب سان بغير ڪنهن لالچ جي، بغير ڪنهن جي، هي آ پيار، محبت، دل جا ائين سمجهو ته هڪ ٻئي کي رشتا آهن اهي بغير ڪنهن لالچ جي دلين جا رشتا آهن، دلين جا رشتا جيڪا آهن اها ڀائپين ۽ برادرين کان به وڌيڪ آهن. اڄ فقير اسان سڀني جيڪي شوقين آهيون جيڪا ڪندا آهيان سڀني جو رڪارڊ ٽوڙي سڀني کي پاڻ ۾ گڏايو اٿئون اها فقير جي مهرباني آ جو اسان کي هتي فقير گهرايو آ ۽ دل سان سڏيو آ اسان به پنهنجا سڀ ڪم ڪار هر شيء فيصلا ڇڏي ڪري فقير جي محبت ۾ اچي ڪري اسان فقير سان گڏ بيٺا آهيون ۽ محبت جو ڀائيچارو ڪيو آهي مان کي ڏاڍي خوشي ٿي آ. اڄ هتي مان معزز پنهنجا دوست ڏسي ڪري ۽ ڳوٺ جا چڱا ڏسي ڪري ۽ شوقين ڀائر ڏسي ڪري ڀائيچاري جو هڪڙو پيغام فقير سيف ڏنو آ اهو ئي مان پيغام چوندس سڀني شوقينن کي سڀني ڀائرن کي ته اهو ئي پيغام کڻي هلو ته انشاء الله تعالي ان ۾ محبت به آهي پيار به آهي محبت جو درس مان ضرور ڏيندس پيار جو درس مان ضرور ڏيندس اهي شيطانڪيون دشمنيون ختم ڪري. پيار واري پاسي هلندا ويا ته الله جي ذات راضي آهي ۽ الله برڪت به انهي ۾ وجهندي آهي. مهرباني الله توهان کي خوش ڪندو. هي ڪو سياسي جلسو نه آهي هي محبت ۽ پيار جو آهي. مان کي ڏاڍي خوشي ٿي آهي ۽ دلي خوشي ٿي آهي. توهان منهنجا ڀائر آهيو مان توهان جو ڀائر آهيان الله ڪندو هڪ ٻئي سان گڏ ڏکن ۾ سکن ۾ گڏ آهيون ۽ گڏ رهنداسين.